وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم. گهدارت هجا صلاوت خود الهوا بن افدما و همی دمت هوا بخیر و خوشی بن. گهدارت خوشتوی مروف خودان دجمن بد بری هر تشتکی دویتن شیانت دجمن خوش شروع بکت چونکی بتن او کس اش دجمن خو رزگارت بد یه دجمن خو بنیاست و وان ریکا بزانت یت او تیرا اد ایته و او بسروی لشکری جی هل ببت یه او هاری کاریه جیت خازت و هچی خوش دجمنی به آگه بکت سوکی بشیانتوی بکت و اینا نیاست دشکت شیطان بسپور سردا برنا میا کاری وی بس او ریکل برمه برزه بکت و برمه بدتا به امریا خوده اش بر چنده پتویه ام باش خلوی هشیار بکین و متی گهشتنه که تمام ابسختیا نیارتیا وی بومه هبت و هر دم امت آماده بین و خالت هزو شیانوی وکلین و بزانین الفیر امده بیراخو هوا الهندک جوان خالا اینی نوه مقصد به خالت هزو شیانا دجمن ما یا ایکی او متبینت و ام وینا بینین اد سورت الاعراف دا دم خدای مازن مجهند هشیارت کد که شیطان متفطنه ببت یا بنی آدم لا یفتننکم الشیطان ات دیار کرنا اگر دا اد بیجت انه یراکم هو وقبیله من حیث لا ترونهم یعنی ایکش رنشانت هزا شیطانی او مروفات بینت و مروف وینا بینن و هچی و چنده بزانت ده گلکی الخو هشیار بد و اول خو هشیار همی گاوا ده زیروانی لوی تشتیکت یا او جده ترست و خوده بیرا بنیت خو الوه هزا شیطانی اینا ده او هشیاری خوبن و بزانن که فرقیه که مزن اتنافبرا پیلانا نیاری وان و کیمیا هشیارا وان ده هیا چونکه او بخافلتی و قیت تکت وان اجهندك ريكت او چه هزرو حسيب بونكن مطرف كره عبدالله قوتا هفالت خو اگر ظلامك نيچيرك ببينت و نيچير وي نبينت ما نيا نزيك او وي بگرت قوتن بله وي قوت بان الشيطان مدبينت و ام وي نابينين و چنك ام وي نابينين ام نشين وي جهي بنياسين يا او جي اد ايتما یا نوی داری بزانین یا او تیرا قستمت کت و اگر تا شیطان السرنگوی شیطانی دیته با دم او وسواس بوتا چید کت تو دا هیرش دایه و جخرا بیاوی روی بله خدا و نیشت چاوت منه دا او مپی بجربینت وی او کرا نافبر اد نافبر ایمان و کفره دا و بنبر برزگار بونه یان تیچونه و بلکی تو ابخو دوره که خطر بگیری و جاتو ببیا شریک شیطانی او جهنگیه دم تو به امریا خدای خو ادکی و بردوام پناف گناه داد چی و به چنده گناه تا زیده ببن و او دلتا طاری بکن او هنگی تا هاریکاریان نیار خو کر که او خو وشیرت و بدزی و خو بگین تا بیتو ببحثیه و رشاتی دلی هاریکاریا دزیگرید کد که اول شفا هیوا هدایت تدا آوا بوی صاناهی گنجینه بدزد و پرتال باوری طالان بکد و اگر پشت اینگی تو آیاتت خدای خو الطاریه بخوینی و چرای خو هلکیه و نیواشوه اجتر صدا رندکا ببارینی دز نشد خو نزیکی تا بکد اگر نه او دی آشکرا و شرمزار بد خدای مازانت بجد إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون هندي أون يد تقوى خدي كري أجر ددلي وسواسك شيطاني الدوروان زفري ودست كروان
او بیرا خل امر خدای خود این نوه و جا چاوت وان روحنت بن و او حقیه اتبینن. اف آیتا اپرهوان بیجیه که زیده بر گریانا ابلیسی بود سردابرنا دونده ها آدمی بو موینت کرد. واشکرت کتن که او الدور وانت زفرت طواف ادکت لو قد طائف من الشیطان کانی چوا کسک الدور جه کت زفرت بری لی بدانت حتی دم اوان غافلت بینت او النکت دانت و وسواس بوان چید کت و هزرا گناه و خرابیه ادهاوتا نفسوان. خالدی یا هیزا ابلیسی او بری آدمی هاتی افراندن. پیغمبر صلاف لیبنت بیجد دم خدای پاک و بلنتوینه آدمی صلاف لیبن چه کری ابلیس الدوروی زفری و بر خدای و دم دیتی نیواوی یا والایه وی گوت از شیامه او چه کریه که خنا گرد. امام مسلم و حدیث ودگو هزد اد شرحا پیوا خنا گرد دا او بعربی دون لا یتمالک امام مناوید بجد یعنی او نشد وسواسش خو بده تپاش یان او نشد خورا گرد و یهزو خورا گری نابد بلکی کاروی دیه هج هجوک بد و حالوی دید گوهرتنه دابد و خدان ایک گوتنه نابد و دیه بر آتاف بد و پیوا تمالک اوت حدیث داهاتی رامانا خو گرتنه تدد یعنی او نشد خو برانبروی تشتی بگیرد یه نیواوی تجید کد و او نیوا خوب وان رنگت شهواتا ده تجیکت و مثلا وصا در کفت وکیوی هزر کری بگومان دلیوه که وصا بو ابلیسی که اول دور آدمی بزفرت و هزرا خود دا بکت الدست به کافراندناوی دلیوه که زیرین بوی هاتیه دان که او هرش دست به که بسر خالت لوازیا هفرک قهل ببت و او وکی کریارا کم کرنا پیش وقتا زانینانه دشمنترین نیاری ما پی رابوی و پشتینگی وی او زانین پرنگه که باش ابکار اینان ادکار خویت سردا برنه دا. خالد یا هیزا شیطانی اوه او نانوت ظلامه که گوتا حسن بصری باب سعیدی اره شیطانت نوت حسن گرنجو گوت اگر او نوسته با ام دا راحت بین و مقصد حسن بصری بنوستن الویر اوه که شیطان نانوت اوه اشارته بو نواستیان ویش کار سردا برنه و که او سست و بخیرت نابد شوه چنده دمت بشت او نانوت یعنی اوقات نواستیت اجه سردا برنامه و ابو هریره خود جرازیوت هر دم ده سجده دا خوب خود ده پاراست که او زنایه یان دزیه یان کفره یان گناه کامازن بکت هنده کب عجبی و گوته ما توش هنده ده ترسی وی گوت ما چو از پشت راست ببم و ابلیس یه زندی بد و اوی دلا ورد گیرت و صوان ورد گیرت وکی ویدویت و چونکه او نانوت دمتو دنویجی او راحت نارینت بلکی بردوامیت کاری دا خلوی دمه هشتا نمیننجی او شرطت کت و او ناهلتن دلیوه کش دستوی در کود اگر نخوشی نگهین تتا. پیغمبر صلاف لبند حدیث که خدا اد بجد اگر شیطانی تخوی دا یاری بخوب ایکش هوا کرن بلا او بحث وی چنده بو خلکی نکد و یاری کرن شیطانی ابتا ادخونه دا اب ایکش دو ریکات بد ریکا ایکی او هندک خونت که تو پی خمگینت بی ده این تا برچاوتا و یا دوی او ده هندک خونت تو پی ومجیلت بی این تا برچاوتا و ارمانجایی بوان هر دو رنگت خونه اوه تمجیل بکت و دلتا بخم بخت اف هر دو رنگت خونه اد چوانن و چو امروف ده خوشه پارزت پیغمبر صلاف لبنت بجد خون سي رنگن هندك جي تشتت بصهمن اج الشيطاني دا مروفي بي خمگين بكات و هندك اون يت مروف بهشياري هزراوانت كات وجد خونه داد بينت و هندك پشکک اج 46 پشکت پیغمبراتیه ابن ماجه و حدیثهش عوف کر مالکی ودگو هزت و کیف الشیطانی بتشتکی نایت هندیک و کیفوی ابوی ادئت دم او خمت هاوت دلت خودم باورا و بخمگینی آوان کیفویت ات و گیری آوان کنیاویه چونکه خم دلیل آوازت کد
و عزیمت سست کت و زیانت گهین تا اراده و خمگینی ایشکش ایشت دلی نهلت او را ببت و پیش و بچت ادگل فان رنگ خونا چاره اوه مروف خوب خوده بپارزت الشیطانی يعني دمه الشرط بت بجتن أعوذ بالله من الشيطان الرجيم وخوش سروي طانشت فقو هست السرطانشتا دي ويخون النبشتا كسي ونفيجي بكت وكي اتحديثة كده هاتي رنگ دوی او خونن یت مروف بیوه مجیلت بد بلکی الشیطان یاریا اب کسکی بکت دم او ینوستی و جا شهوت اوی هشیار بکت و غریزه اوی پلوینت و بلکی او انجام بتن نکو دست پیک وکی کو او جزای گناه که بتن اوی کسی ها کری ابو سلیمان دارانیت بجتن احتلام کو او پیوه که عربی ابو جنابته اد ایتا گوتن یاد خویده اد بجتن احتلام عقوبه وی اف چنده گوت چونکی گلک جاره اوت بتا مانع بو خدانی کو گلک عبادتا بکتن اجبر کو همی گاوه او نشد سر خوب شد بله او جزای کیش گناه بو و ابو سلیمانی چه گناه کر بو حتی او سرا بیت جزادان گوه خوب ده وی پشتی بیرا خو الگناه خو اینایه و او چد بیجت گوت 20 سالا از بجنابت نکفته بوم جاره که از چوم مکه من گناه کلویره کر وی شوی از بجنابت کفتم من گوته او چو گناه بو تکری وی گوت نویج عیشا من المزگفت حرام نکر خالدی یا هزا شیطانی اوی او خود اختصر قالب مروفا بری خوبتن چاو شیطان خود اختصر قالب مروفا و او وی چندت کتن دمکو او چهاری کارا بخوش ناف مروفا نبینه تب کار فساد را ببن و والهی پر بکن هنگی او خوب کاری راد بد بو نمونه تو بری خوب بده وی چاول دمت بنبر ات دیرو که سیرتا پیغمبری دا صلاف لبن اوی خو البر ونیسان دیا دا وی پیام اجبن ببد و هشتا طلاند که دا وکجت اگر خواهد چنده وی نچار بکد که او قالب خوب گوهرد و خود کراسه که دیدا پیشچاه بکد الوری بکرتی دهندک نمونه یاش سیرتا پیغمبری صلاف لبن بوها و وگوهزین ادوی درباره دا یا ایکی کتابت سیرتت بیجن الدم مشخت بونه پیرمیرک نجدی یننیاس البر خلق دار الندوه هات الدار الندوه آماده بو دا گهداریا بوچونت کنکنت قریشیا ید جگ جدا بکتن الدورچوانیا نهیلانا گازیا خوده و سردریا وان ادگل پیغمبر خود صلاف لبن ایکی گوت هین وی زنجیر بکن و درگهی لی بگرن و یکی گوت دیوی اج جه خود درخین و نفی کین پاشی ابو جهلی گوت ازد بجمش هر ایجاخه که امده گنجه که زیرک و عسلی هل بجرین و شیرکه تیش دینوه و بلاو بچن پیگ و دربکی لی بدن وی بکجن یعنی بحث پیغمبر اصلاف لبن حوصا امده جرحت بین و خوینوی دت نفهمی ایجاخه دا بلاف بد و مالباتا عبد منافی نشن شر همی ایجاخه بکن و او ده بفیدی رازی بن هنگی شیطانی او ده قالب پیرمیرک نجدی دا آماده بوی گوتن گوتنا فی ظلامیه و جبلی وی بوچونه چو بوچونه دی نینن السر وی گوتنه او جیک وروین اینا جبریل هاتن ایک پیغمبر اصلاف لبنو گوته اف شوه تول سر جه خو یه هر شو ننفه نمونه دوی قیجی شیطانی بو العقبه دم بیعه عقبه دوی گوه پیغمبر خود اصلاف لبن بیعه شوالت خوار گرتی شیطان کرب گرتی بو و بوینه خوش بو بنیات دولت اسلام بیت دانان و آواهی وی بیت نجنین لوی بلندترین دنگ قیجیه که راهلا خلک مینای گهل بو و گوت گلی خلک مینای هوا آگهش محمدی و سرداچوید گلدانینه او السر شرع هوایت کن بوین اینا پیغمبری صلاف لبن گوت اوه ازبه کناو شیطان عقبه پاشیوی فرمان الهوالت خو کر که او پرنگه که وشارتی قصد جهت خو بکن دا پیلان شیطانی سری نگیرد و کافر بکن بونوان نحسین نمونسیه او السر شکل سراقه کر مالکی جاره که خو اینا پیشچاف
دم قریشیا کار خوکری دا درکونا شر بدره بیراوان لوی نیارتی هاتوه یاد نافبراوان و ایجاخا کینانه داهی وانگود نکو اوش پشته و بینمه هنگی شیطانی خل سر شکل سراقه کر مالک کینانی نشوانده و اوش ماقیلت ایجاخا کینانه بو و گوتوان از ده بخت خودم هوا کو کینانه چه نخوشی نگهینه هوا هنگی او اپلز در کفتن شر مسلمانا و گاوا ملیاکتش عثمانی هاتین خاره عمیر کر وهبی یان حارث کر هشامی دید او پاشکی روی ایناوی کراسویش پشت و گرد و یاشوی و او سراقه و گوته سراقه دکی و روی هنگی شیطانی کل مکلوی دا او پشت اخست عردی و گوت هندی ازم ازش خدای عالمه ده ترسم اد بجم پشتی هنگی جاره که کافر سراقه المکه هدید ایناوان گوته سراقه بوچی دا چپری مشکاند و شکستن اخست ریزامه و یسیند خار که من آگهش هوا و شر هوا نبو حتی خبر شکستن هوا گهشتی من بله وان باور جه نکر حتی پشتی او مسلمان بوین وان گوه القرآن بوی شنی وانزانی که او ابلیس بو خونیشات چاوت وان دایی نمونه دوماهی مدویت الویری و گوهزینش سیرتا پیغمبری صلاف لبن هوارا شیطانی بول روژا احده و ارمان جاوی او بو ترس و صحمه بخت دلت صحابیا امام زهری بجد الروژا احده شیطانی هوار کر محمد هاتا کشتن لو کومک مسلمانش کستن کعبه کره مالکیت بجد از ایکمین کسبون پیغمبر نیاسی من چاوت ویدیتن تبن کمزری و گشت کرن و جامن اپ همی دنگ خو گازی کر اوه پیغمبر خودیا اینوی اشاره دامن کو بدنگ با اجوان نمونهات اتزانین که شیطان پو وسواس و سردابرن ابتنه پشتوانی دجمنت خوده ناکد بلکه او پشتوانی که مادی جی بوانت کد و مل بمل یدگلوان خالا دیتر یا هزه النک شیطانی اوه او هندک اش غیبت زانت ریکفتن و پیمان که هف پشک و تایبت ات نافبر شیطان و خیفزان که ده هیا الدیفوی ریکفتنه شیطان هندک دنگ و باست نبر چاوو غیبی یت او اش گهدانا ملیاکتت عثمانی تدزن ات دن خیفزان که برانبر هنده که اوان دنگ و باست خراب کرن و سردابرن بنیاد کار بینن پشتی که او هندی دی دروال زیدت کن اد حدیثه که درست ده هاتیه که پسیارا خیفزان که یعنی کهنا اج پیغمبری صلاف لبن هاتا کرن وی گوت او چنینن وان گوت ای پیغمبر خوده پانه او هندک جارا هندک تشتیت راست اد بیجن پیغمبری صلاف لبن گوت او گوتن راست او یا اجنا وط روینت وکی دنگ مریشکه اد هاوت اد گوه ولی خدا لجاو پتر اجسات دروا لزیدت کن امام بخاری و مسلم في حدیث روایت کن اولدور وی پیوه یا اجنا اجملیکت وط روینت پیغمبر صلاف لبنت گوتنه که خدا اشکرات کد که دسته که خوکش یا انتحارین کن بیجین ادناف شیطان ده هیا پیغمت گهشتنا وی خبر غیبی گرانبها رح خود هاوینه هیلاکه هرچنده بری هنگی او دزانن که بلکی تی چون و صوتنا پا آگیری البرا هندکش اندامت وان هبت ادگل هندجی او بو پیش ودچن و پیتویه اف خوگوری کرن وان ترکا باطلی دا الله هلگیرت حقیه پال بدد که او بو حقیه خو پترت خوگوری کربن پیغمبر صلی الله علیه و بحث شیطان ایکی اجوه دسته بو معدکت او خودگهین تویجهی یویل گوهل دنگ ملیاکتت بتود بجد گاوی گوهل گوتنه کت بتن او باید بن خودت هاوت و یدی و باید بن خودت هاوت حتی او ویت هاوت سر ازمان سیربندیان خفزان کی و بلکی استیرا رجیای پویب کود بری او گوتنه باید بن خدا بهاوت و بلکی جی او و بوی بهاوت بری استیر و بکود و او سات دروا دل زیده کد و جاده ایتا گوتن ما فلان روژوی فلان تشت نگوتمه و جاش بروی گوتناش عثمانی هاتی ورگرتن دی باورش گوتناوی ایتا کرن امام بخاری و حدیث روایتت کد الزمان ما نکجی هندک تشت هنه الهندک جهت دیرش مروفا چید بن یدکو اجنت شیم بگهنه
في جا اجنا اد این وان تشتا بو حوالت خو اج مروفا ود گوهزن برانبر هنده او گهداری وان بکن و ده خزمت وان دابن. خالا دیترش خالت هیزا ابلیسی اویا شارزایی و خیبرتاوی اش میجوره یا کفتیه سرک. اد جواکا ابلیسا دا و گوهستنا شارزایی و خیبرته و زانین و معلوماتا اش دستکه که بو دستکه که کاره که بلاوه. لو روش بو روژه شارزایوان زیده تر لیت ایت و برینه که مدید چوا دو ماهیا هر روژه که ابلیس دیگه لشکر خو کومد بد و پسیار وانت کد کان بو فساد هر ایک جوان چه کریه و به چنده هندک جوان گهداریا هندکات کن و هندک پشتوانیا هندکات کن و اوه کار وانش زمان آدمی وره و حتی دیماهی دنیای اف همی زانین و معلومات و خبره اش جیلکی بو جیلکی لنک ابلیسیت کمبوینه دا او دور خو اد فساد و سردابرن دا ببینن. خالا دی اوه اوت نافخوین آمد گریت. کابانیا پیغمبری صفیه خود جرازیبت دبیجت الده کت دیماهی رمضانه پیغمبر صلاف لبنت اعتکاف دابو المزگفته شوکی اساتم سراوی بدم و جن که توی دجیل نکبون گاوه او چوین از دمک امام ادگل آخفتم پاشی اسرابم دا بچم وی گوت لزینکه از دیتا گهینم و او دگل من هات و او المال اسامه کره زیدی بو گاوه او گهشتینه بروی داری ید کفتا نک درگه مال سلمه دو ظلمت انصاری بورین گاوه وان پیغمبر صلاف لبن دیتی وان پیت خو سفکرن اینا پیغمبری صلاف لبن گوتا وان لزینه کن او صفیه یا کچا حویه وان گوت سبحان الله ای پیغمبر خوده وی گوت هندی شیطانه ادگل خوینا مروفی دگرید و از ترسیام او هزرکا خراب دیان تشتکی بهاویتا دلیت هوا. بخاری مسلم و ابو داود و حدیث اج صفیه ود گوهزن معنا پیغمبر صلی الله علیه بن ابوه هزا شیطانی زانا بو لو او یه پشت راست نبو که شیطان چواسواس بوان هر دو صحابیا چناکت اگر خود در حقا پاقشترین مرووی دابت و اگر اف چنده چه ببا او دا کافر بن اجبر و چنده پیغمبری صلی الله علیه بن مسئله بوان آشکرا کر دوانش خرابیا شیطان لعنتی بپارزد و هرجبر و چنده قاضی عیاض اد بیجتن هزر خراب اج پیغمبرا کفره معنا نیارتا ادناف خویناتا دا دگریت دا دست حالاتا ویل سرهمی انداما هبت وان فرمانا لبکت یت او پی تید چن و کسک نینش و خطره امین بت اجبر و چنده عبدالله کره عمری خود جرازی بتت بیجت چاو ام دیج شیطانی رزگار بین و او دگل خوینا مدگریت خالدی اوه هندی که شیطان خالت لاوازی ما اتزانت ادرکا خالق لاوازی دست نشانکری را شیطانی خو گهاند آدمی و حوای وکی خدای مزنگوتی وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكون ملكين أو تكون من الخالدين يعني اوی گوتا آدمی و حوای خدای هوا هینش خارنا ویداره نداینه پاش اجبر هند نبت داهین نبن 2 ملیاکت یان داهین شو نبن یتهرت من زندی ابن قیم ادبجت نیار خوده بینا دیبابا سح کر و پی حسیا کو ویانا وان بو هرمانت خوشی و نعمت وی جهیده هیا و جاویزانیش بلی وی درگهی او نشت ترهی که که دی را خوب گهین توان لویب ناو خود سیند خار بوان کو از بو هواج شیرت کارانم ادر روایت که داشت ابن عباسی و ضحاکیت ایتا و گوهستن کوان پیوا ملکین ادوی آیتی دا خاند ملیکین یعنی دو شاه و تشت پشتوانیا و خاندنا وانت کتن اف آیتیا هل ادلک على شجرة الخلد وملك لا يبلى شیطانی گوت آدمی اره از دارا هرمانه و ملکه که پیچ نبت نشات ندم اکمین درگه شیطان تی راحتی مروفی ویانا ملکی و هرمانه بو و او درده امت به مبتلا بوی و او لوازی ویانا دنیای کو ملکه و نویانا مرنه کو هرمانه و جا بر خوبه ده چا درتی بردوامش دم آدمی وره
و حتی افرو ابشارزای که زیده شیطانی او ریک یت خاندین یتویت گهین نفساته و تشتی هاری ویکری نزانین نفساته بو و گریانا ویل دیف خوشی و شهوتا و جاوشیا پریکا خالا لاوازیه خوب بگهینتتا الوی دمتا آگهش خونه هی داو کل ها دلی آسه بسطینت و پریکاوی لشتا همیه بخت جر دست حالاتا خو ابن قیمت بجت اجفیل شیطانی یا عنتیک او بینت کتا نفسه حتی بزانت کانکیش هر دو هزات شیطه هزا پیش و چون و زیرکیه یا هزا پاش و چون و رزیلیه اوی پتری مروفا که تکاکیم تنبتن اب ایکش وان هر دو ریکا را رواندن ریکا تخصیریه یا ریکا زیدگاوی و تعداییه و گلک که مجوان السر وی ریکمان یا پیغمبر خود صلاف لبن السر مخلد کره حسینی بجد خود بری بنیا ندای ریکا که اگر شیطانی پیکش دو کارا او ری البروان نگرت بد و بوی خمنینه او کی جوان هر دویاب دست خو بخت یان تندی و زیدب نافچون یان سستی و تخصیری والفير از دهندك خالت لوازی بو هوا هل بجيرم اجلای همته و اگر شیطانی دید همتا تا یا خواه او دیتا سست کت اوش گلک درگهت خیری دتا پاش و دی درگه هیجتت شقست و هیویاش درول برتا وکت و اگر ویدید تو خودان همتا که گرمی و تا زند و باسکت خویت هل داین او دی بریتا دتا ماندیبونه که زیده و غلو و تندیه حتی تا پوستینت ویجاتو بکرخی و همتا تا سار ببت شلای آخفتنه و اگر وی ویان آخفتنش دلتا سح کر او دی آخفتنه البرتا شرین کت پاشی او دی تا پنک آخفتنه بمفا و حلال و کشت پاشی دی بریتا دتا آخفتنه حرام و بحث کرناش نامیس و سمعت خلکی اشخو اگر وی بینا حس کرنا نا آخفتنش تدید او دی بریتا دتا بیدنگیا گناهکار السرخرابیا و الوی دم خلکی هو جیب گوتنا تهی او دی ازمانتش آخفتنه گرد دا تو بری وان ندای خیره و اول روینش بر پرسیه و بجه اینانا واجبیه اجلای مالی و اگر وی مردینش تدید او اب اصراف و خرج کردن مالی ات ریکت نید درست دادیتا را خرینت و اصرافک نابد اگر پرخ و حق که برزنه بد یان لای دی او دست گرتنا سرید کشتا وی چریکیه یا حقا برزد کت و برکت راد کت شلای دنیای و اگر او بزاند توی مجدید کم کرنا دنیای دا او دی درگهت حرامی البرتوکت و فطنا البرچاوتا راکت سمایه داتا اپنگ و بکشد و اگر ویدید توی زاهدی او دی فقیری التزیده کت و تا هاوتت قیرانا دا دلتا مجیل کت و عقلتا ببت شلای نافداریه و اگر ویدید تو حش ناو دنگات کی و کیفاتب مدحات ات او در ریمتی و خوینانه پیش و سنگ دیوان البرتا شیرین کت و او همی البرتا دیکتا دی چارچوه بالاف کرنا دینی و رزگار کرنا خلکی دا و اگر ویدی تو حش وشارتنت کی و تنفت بری روناهی التبت او دوی چنده النکته زیده کت حتی تو پتر حش خواه در کرنه بکی و تی کلیا خلکی نکی و باشی بوا نبیجی به هجتا هنده داتو نکویت داوت فطنه و شریمتی خلاص ببی شلای بدعایه و ابن قیم ادبیجت شیطان بنت کتا دل عبدی و ویت جربینت اگر وی ویانا بدعای جدید و دیت وی بخوشنین کاری بسنت بکت او دویش خو گرتنا بسنت و درخت و اگر دیت او یرجدل سر سنت و یدجوارت خواستنا ویدا او نشت وی اج سنت بدتا پاش و جا دی بری وی دتا خواستاندنات کرنا سنت دا حتی که او بار نفس خو گران بکت و آبور درباز بکت دی بجت او خیر او چاکیه و خو پیوستاندن و زیدهی تیدا باشتره و جا بین خو و نده و ننوه او دمینت وی اجوی لایی و پالدت حتی اج حدی در بخت اجلای خیر و گناه و شیطان بر گناهکاری اتدت هنده که او بچاوه که کم بر خو بدت گناه و خیر کرید کت که او بخیر خو معجب ببد و مزن ببیند و اف هر دو تشت خطرک مزنن و بو دجمنی آرمان جن گودار تیجا او
هندك جوان خالت هزبون يتلنك دجمن ما هين وتم به اد آگهدار بین داد شر خوی بردوام دال برانبریوی نشکین اد خلق بدا اگر خود حسکت ام ده بردوامی دینه و صحبت خو و جحت جارک دیا مهندگهینه ایک اب خاطر هوا و خود دیل هوا بس